بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين ولا عضوان إلا على الظالمين وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه وسلم أما بعد فسلام الله عليكم ورحمة الله وبركاته يه كفل سوست مامن يميلو إن شاء الله بنزيه بروغراموش نقدي الحمد لله الله وفق زاريم የአየር ሰዓቱን በዱኒያ ላይ የመቆየቱን እድል ሰጥቶን እንሻ ላ ይህን ፕሮግራም ለማቅረብ በቅተናል ማለት ነው በአላህ ፈቃድ አላህ ስራችንን የሚቀበልን ሁላችንንም እንሻ ላ በጥሩ ኒያ በጥሩ እምነት ውስጣችንን አስተካክለን የምንማርበት ከአላ ስብሓን ወተላ ጋር በይበልጥ የምንተዋወቅበት ፕሮግራም እንደሚሆን ተስፋ አድርጋለሁ። ዳዕዋ እንግዲህ ሁላችን ምላይ ትልቅ ዋጅብ ነው ተውሒድ በዋናነት እያበበ እየፈካ እየደመቀ የሚሄደው በዳዕዋ ስራ ነው እነከሌ ይሰሩታል እነ ውስታዝ ከሌ የሚወጡት ተግባር ነው ተብሎ የሚተው አይደለም ሁሉም ሰው ኩሉኩም ራዒ ብሎ ነቢዩ ለ ሰላት ወሰላም ኩልኩም ራዒ ኩልኩም መስዑሉን ሁሉም ሰው እረኛ ነው ነቢዩ ሰላት ወሰላም ሁሉም ሰው ጠባቂ ነው አሉ የሚጠብቅ ሰው ደግሞ ከሚጠብቀው ነገር ላይ ተጠያቂ ነው የሚሆነው ይህ ትክክለኛ ከባድ ሀዲስ ነው ስለዚህ በዙሪያችን ብዙ ሰዎች አሉ ልናስተካክላቸው አቂዳቸውን ልንወለውለው ልናስተካክለው ልንመልሳቸው ትክክለኛውን ነቢዩን አለ ሰላት ወሰላም መስመር ልናሳውቃቸው የሚገቡ አያሊ ጓደኞች ቤተሰቦች ወንድሞች እህቶች እናት አባቶች ሳይቀሩ ልጆቻችን ሳይቀሩ በስራችን አሉና በዳዕዋ ስራ ላይ ሁላችንም ትልቅ አደራ ትልቅ ሀላፊነት ተቀብለናል በሊቁ ወለው አያ ይለው ነቢዩ ለ ሰላት ሰላም ከእኔ የሰማችኋትን አንዲትም ቃል ብትሆን አስተላልፎ የሚል ነቢያው ያደራማልና በተቻለ መጠን እንሻ ላ የምንሰሙትን የምንትማሩትን ነገር በጽሁፍ ሊሆን ይችላል ይህን ራሱ ኦዲውን ሊሆን እያሌዎች እንዲጠቀሙበት ማድረግ የሁላችንም አደራ ነው የሚሆነው ማለት ነው እኔን ትምህርት የማቀርብላችሁ ከልብ ወለድ አይደለም በራሴ ፈጥሬ አይደለም ካለላህ ቃል ረሱል የአላህን ቃል የነቢዩን ለ ላሁ ወሰለም ንግግር በማጣቀስ ነውና ይህ እንግዲህ የስልምና ትልቅ ሀብት ነው ዳዕዋ አደራ አደራ ነው ሌላ እንሻላ ዛሬ እንግዲህ አንዳንድ ነጥቦችን እንሻላ እናያለን በባለፉት ፕሮግራሞቻችን እንግዲህ በመላእክቶች ማመን ማለት ምንድን ነው የሚለውን እየፈተሽን እንገኛለን በዛሬው ፕሮግራማችን እግዲህ ቀጣይ ትምህርቶች እናያለን እንግዲህ አልኢማኑ ቢልመላይካ የተضመኑ ዒደቱ እሙሪን ላቡደ ሊልዓብዲ ምን ተሕቂቅሃ ሐታ የተሐቀቀ ለሁ ልኢማኑ ብልመላይካ እንግዲህ አንድ ሰው በመላእክቶች አምኛለሁ ሲል ምን ምን ነገሮች ይጠበቁበታል በመላእክቶች ማመን ሲባል ምን ምን ነገሮችን በውስጡ አቅፎ ይይዛል እንሻላ ዛሬ የምናየው የትምህርት ፕሮግራማችን ነው ማለት ነው እንሻላ ይህ ርዕሰ ጉዳይ እንግዲህ አያሌ ነጥቦችን በውስጡ ይይዛል አንድ ሰው በመላእኮች አምናለው ሲል ውስጡ ሊቋጥራቸው የሚገቡ ነገሮች አሉ ለምሳሌ አንድ ሰው ظሁር ልሰግድ ነው ቢል አራት ረካ መሆኑን ያውቃል በውስጡ ሁለት ተሸሁድ እንዳለ ያውቃል ሱረቱ ልፋቲሓን በአራቱም ረካዎች ላይ መቅራት እንዳለበት ያውቃል ተክቢረተል ኢሕራም እንዳለው ያውቃል ሌሎችም አያሌ አርካኖች እንዳሉ ይገነዘባል አንድ ሰው ዙሁር ልሰግድ ነው ሲል እነዚህ ነገሮች እንዳሉ ይታወቃል ከዚህ ጋር በተመሳሳይ መልኩ አንድ ሰው بملائكه امن الله وحيل لذاجه وسط اللي قوات طراجه لهم كامروا واللي طفوا ما يغبوا نطبوا تشالو يمجمروا إيه على اقرارهم بوجودهم والتصديق بهم كما دلت على ذلك النصوص المتقدمه من ان الايمان بهم ركن من اركان الايمان فلا يتحقق الايمان الا بذلك هي إيه مجمل ونطبوا ግኝ እንደሆኑ ማመን አለብን በአይን አይታዩም አይዳሰሱም መላእክቶች ግን መላእክቶች እንዳሉ ሁሌም ማመን አለብን ይሄ አንዱ ነው በመላይኮች ማመን ማለት እኔ ያው ቁርአንና ሐዲስ ብሎኛል እንጂ እኔ ማለት ከስልምና ሊያስወጣን ይችላል አሉ በእርግጠኝነት በቃ ከአላህ Subhanahu በላይ እውነተኛ ማንንም የለም። ወከፋ ቢላሂ ሸሂዳ ምስክርነት ከአላህ በላይ ማንም የለም ምስክርነት በአላህ ብቻ በቃ ስለዚህ ይሄ አንዱ ነው ማለት ነው ምክንያቱም አርካን ነው የኢማን አርካን ነው ማዕዘን ነው አንዱ ምሰሶ ፈረሰ ማለት ሙሉ በሙሉ እምነቱ ይወርቃል እና ይሄ የመጀመሪያው ነጥብ ነው ሁለተኛው አልኢማኑ ቢአነሁም ክሉቁን ከራን ጅዳን جيك بات آمن بزو فتراتات اندو ونو مامن نو اندو كترات جوي تاوك من نو لا يعلم عددهم إلا الله تعالى الله سبحانه وتعالى بيجانو يه ملايكو جين بزات كترات جون ميوكو يهم كملايكو جين مامن وست امي مدبو دينو كما دلت على ذلك النسوس قال تعالى وما يعلم جنود ربك إلا هو يو راسو الله በሱረቱ ሙደሲር አንቀጽ 31 ላይ ወማ የዕለሙ የሚያውቅ የለም ጁኑደ ረቢከ የጌታህን ሰራዊት ይላሆ እሱ ራሱ አላህ ቢሆን እንጂ ማንም አያውቀው እንግዲህ ሰራዊት የተባሉት እዚህ ላይ ጁንድላህ የአላህ ሰራዊቶች አላህ ስብን ወተላ የፈለገውን አካል ሰራዊት ማድረግ ይችላል እዚህ አያ ላይ ግን መላእክቶችን ለማለት ማለት ነው ስለዚህ አይታወቅም ቁጥራቸው وجاء في الحديث الإسراء الطويل الذي أخرجه الشيخان من حديث مالك بن سعادة رضي الله عنه عن يعني النبي صلى الله عليه وسلم قال جده رواه الشيخان بخارينا مسلم بغرود حديث لا نو مالك بن سعادة حديث النبي صلى الله عليه وسلم من لا رزمي على حديثنا كذلك سمر في علي البيت المعمور እንግዲህ በእስራ ጉዞ ባደረጉ ጊዜ ወደ ሰማይ ባረጉ ጊዜ በነበረው ክስተት ላይ ሲጠቅሱ በይት አልመዕሙር ለእኔ እንዲታይ ይተደረጋሉ አሉ ፈቁልቱ ያ ጅብሪል ማሃዛ ጅብሪልን ይህ ምንድን ነው ብዬ አሉ በይት አልመዕሙርን ሀደ በይት አልመዕሙር የድኩልሁ ኩለ የውሚን ሰብዑን አልፈ መለኪን በየቀኑ ሰባሽ መላኢካዎች ይገቡበታል አሉ ሰባተኛው ሰማይ ላይ ያለ ነው ይህ በይተል መዕሙር የሚባለው ልክ ምድር ላይ ላሉ ሙስሊሞች ትልቁ የሐጂ ቦታ ትልቁ የሐጂ ማዕከል ካዕባ እንደሆነ እናውቃለን ለመላይካዎችም ካዕባቸው በይተል መዕሙር ይባላል እና ሰባተኛው ሰማይ ላይ ነው የሚገኘው እዚያ ቦታ ላይ ይሄዱ ዒባዳ የሚያደርጉበት ቦታ ነው እና በየቀኑ ሰባሺ መላይካ ይገባል إذا خرجوا منه لم يعدوا فيه جابته كوت وملسوا اللي سوى على يدري لم بيجي أنا سبعة سبعة شيء سوى ملك يا الله أكبر من يأكل قدرات شو بزوجنا من يا سيدنا من يأكل الله بتشان قدرات شو من يأكل من يأكل سبحان الله يا الله هن حكمة يا الله هن قدرة يا الله هن شاينة. الله أكبر سبحان الله هيني مسألة جيت عنه هدي من ت من تججو الله سبحانه وتعالى دينه ين ياكل ملائكة وش بيج إنه بيت المعمر ليس يستنقر له سيوت وما اللي سوى زي ما جبعت الدل الله أكبر لو بَصَحِ مسلم ما حديث أنا عبد الله بن مسعود رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يأتاب جهنم يومئذ الله سبعون ألف زماماً لزه ابن مسعود باستله في حديث نبي صلى الله عليه وسلم من يلالو له يأتاب جهنم يومئذ الله قديم الأمة بزابهك أوت أو ساعة جهنم دتمت قتدر رجالك للا له لها سبعون ألف زماماً وده سباع شيء لقامت شغلات አላሁ አክበር ማዕ ኩል ዚማም ሰብዑን አልፊ መለኪን የጁሩነሀ እየጎተቱ ደግሞ የሚይዟት በዛው ቁጥር ልቅ ሰባ ሽ መላይካዎች አለዋሉ ጃሃነምን አላሁ አክበር ሰባ መላይካ ልጓሟን ይዞ ዘለበት እንደማለት ነው ያንን ይዞ እየጎተቱ እንድትቀርቢ አድርጓታአላሉ አላሁ አክበር ምን ያክል ቁጥራቸውን እጅግ ብዙ እንደሆነ إيه لما قلت يا كل ليلة إن شاء الله سوستن يونت بملايكو تمامن من مالت نو من من نقروت تنهات على لال يزال لم لو ملاش يسد النو آه الإكرار لهم بمقاماتهم العظيمة عند ربهم وكرمه وكرمهم عليه وشرفهم عنده كما قال تعالى ليلة سوستن يونت من دنو አላህ ስብሓን ወተዓላ ዘንድ ያላቸውን ደረጃና ልቅና ክብር ልንገነዘብ ይገባል ይህም ልብ ወለድ አይደለም ዝም ብሎ የተጫነብሽ አይደለም እምነትሽ ላይ ከቁርአንሽ ተጨልፎ የሚነገርሽ ትልቅ የእምነትሽ አካል ነው እ ተረት ተረት አይደለም እስልምና አልሐምዱሊላ እስልምናችንን እባካችሁ እንያዝ እንወቀው እንማሃረው አልሐምዱሊላ ሰፊ ነው ስለዚህ አላህ ዘንድ ላቅ ያለ ደረጃ አላቸው በሱረቱ ላምቢያ እንቀጽ 26 እና 27 ላይ አላህ ስብሓን ወተላ ምን ይላል ወቃሉ እተኸዘ ረሕማኑ ወለዳ አላህ ልጅ ያዘ አረሕማን ልጅ ያዘ ይላሉ አለ አላ ስብሓን ወተላ ስብሓነ እሱ ጥራት ይገባው ከእንዲህ አይነት ነገሮች የጠራ ጌታ ነው ምን ያክል ንግግራቸው አስከፋ ነው በል ዒባዱን ሙክረሙን እነሱ የተከበሩ ባህሪያዎቹ ናቸው ይላል እንግዲህ መላእክቶችን የሱ ልጅ ላደረጉት ሰዎች አላህ ምላሽ እየሰጠ ነው ላ የስቢቁነሁ ቢልቀውል በንግግር አላህ አንፈስሙ አይቀድሙትም ስሩ ያልተባሉትን አይሰሩም ጌታችን እንዲህ ነው አላህ እንዲህ ነው ብለው አይናገሩም ከሱ ቀድመው መላእክቶች በጣም የተከበሩ ባህሪያዎቹ ናቸው ምን ያክል ልቅና እንዳላቸው ነው የሚገልጽልን ይሄ ቁርአን ወሁም ቢአምርህ ያዕመሉን እሱ ባዘዛቸው ብቻ ነው ስራዎችን የሚሰሩት ይለናል አላህ ስብሓን ወተዓላ ራሱ መሰከረላቸው ያላቸውን ደረጃ ስለዚህ ትልቅ ደረጃ አላቸው بصوره እሷ አፋት ላይ ذو እሷ አፋት ان ذا مسلفن يمسلفوت بقى የእሱን امر በማክበር ደረጃ ف زجرا زاجرة ما حس فراراتن ما جسس إني ما جسس أود بارفيكت ناتشو بات يتسد أشون تلقو ما تو برسنت إيه ما في السام بقعة يعني لا تشوناتشو فالتاليات ذكره جساز إيون قرآن اللي ماله نقوله ذكر ما مس أهفون ببم يعني بوتي يلا الله سبحانه وتعالى يمعلب أشلون من يأكل اه شرف እንዳላቸው ያሳየናል ማለት ነው ስብንላህ ሌላው አራተኛው ኤዕትቃድ መላኢኮችን መላእክቶችን የአላህ ስብሓን ወተዓላ ፍጥረታቶች እንደሆነ እናምናለን ብለን ውስጣችን ስንቋጥር ልንገነዘበው ልንቋጥረው ልንይዘው ልናጸድቅ የሚገባ ሌላው ነጥብ ኢዕትቃዱ ተፋዱሊህም። وعدم تساويهم في الفضل والمنزلة عند الله ما دلت على ذلك النصوص ليه لو تفاضل الله بما الله سبحانه وتعالى بدرجة يهبل الله أشوال والمنزلة عند الله على ما دلت على ذلك النصوص غريكا سوتشم الله سبحانه وتعالى يمرتال كما لا يكوچم من زي سلازي درجة ميسات أتشون دالو ليلو إعتقاد إيه بسورة الحج لا يفتتك أسا آية ألا من الال الله يصطفي من الملائكة رسولا ومن الناس الله يمرتال كملائكوش ملك تنجن رسولا ومن الناس كسوش من دزيو كملائكوش كسوتشم <سؤال> الله سبحانه وتعالى بدرجة فلقون كفي هذا الرجال فلقون زك هذا إن الله سميع بصير تملكش سميع هنا جتان إن الله سميع بصير سامي تملكش هنا جتان وياك قال قديه من يأكل إن دم بدرجة ما سيجنو مالتنا بسورة الحج أنت عنده بسورة النساء انكز عندما ما ولا ولدت لي, لي يستنكف المسيح اي يكون عبد لله مسيح عيسى مالتنا عيسى عليه السلام هل تتأيفهم مالتنا مع الكرم من كما هون اي يكون عبد لله لا الله باريا كما هون هل تتيفم. عيسى اي ما الله, الله سبحانه وتعالى ولا الملائكة المقربون መላእኮችም ቅርብ የሆኑ ለአላ ቅርብ የሆኑ መላእክቶችም ለአላህ ባሪያ ከመሆን አልተጠየፉም አልኮሩም እያል አላ ስብንወ ተላ ይመሰክርላቸዋል እነዚህ ባሪዎቹ እንግዲህ መላይከቱሙቀረቡን ሲል ቅርብ የሆኑ መላእኮችም ሲል ለያቸው ማለት ነው በጣም የአላ ባለሟሎች ቅርብ የሆኑ ለአላ መላእካዎች ይስላሉ ማለት ነው انقديه إنما نندهن إن شاء الله أن يعلن مالتنا فأخبر أن منهم مصطفين بالرسالة والمقربين فدل على فضلهم على غيرهم وأفضل الملائكة المقربون مع الحملة العرش وأفضل المقربين الملائكة الثلاثة الوارد ذكرهم في الدعاء النبي صلى الله عليه وسلم الذي كان يفتتح به الصلاة الليل فيقول اللهم رب جبريل وميكائيل وإسرافيل فاتر السماوات والأرض عالم الغيب والشهادة ነቢዩ ለ ሰላት ወሰላም ሙስሊም ላይ ሙስነድ አሕመድ ላይ ነሳኢ ላይ በተዘገበ ሐዲስ ማለት ነው እንዲ ብኑ ማጅ ላይ ተጠቅሷል። ሐዲሱ የጅብሪልን የሚካኤልን ኢስራፊልን ስም እየጠሩ ድዓ አድርገዋል። ያም ማለት እንግዲህ እነዚህ መላእካዎች ለአላህ ቅርብ መላእክቶች እንደሆኑ ምልክት ይሰጣል ማለት ነው በአጠቃላይ እንግዲህ وأفضل الثلاثة مبارالو سوستو يا الله أربع بعلم ملائكة ملائكة المقربون عندنا جبريل نو أه انقدي بوحي عن بس عدري نو بشرفه بشرفين وظيفة بتأم بتأم يتكبر سراني تسدو سوي وحي وانا دايركتر نو بوحي يقول تلاي كلنا نجروش تنكو بتكبر يتوتع أه ملأكنا جبريل عليه السلام وقد ذكره الله في كتابه بما لم يذكر غيره من الملائكة الله سبحانه وتعالى بالقرآن لا يليه ونسى من يتقره. وسماه بأشرف الأسماء ووصفه بأحسن الصفات بلي من كلجا بلي سيا من من بلو الروح بلو الروح بلو منفس بلو لي كبرني سوى الله يسد ومالتنا قرآن لا نزل به الروح الأمين تنزل الملائكة والروح فيها فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا بزوت عليه قل نزله روح الْقُدُوسِ من ربك إضافة يا درجة ودراسه لا شرف مالتنا لا لك يأكل الله سبحانه وتعالى كبر سطوت على مالتنا سلازي أه سلزي يأكل أه سيامي سطوت على مالتنا ولا جبريل لي يا مسلكنا اياد ان كانوا يمي فوصفه الله تعالى بانه رسول رسول كريم بمالت وانه كريم عنده لقول رسول كريم بمالت وانه ذو قوه ومكانه عند ربه سبحانه ذو مره فاستوى ذي قوه عند ذي العرش مكين بمالت مالتنه وانه مطاع في السماوات مطاع ثم امين سلامي لو مالتنا وأنه أمين على الوهي وأنه ذو مرة أي مظهر الحسن كفتن يا وبت بالبيت عندهنا الله سبحانه وتعالى قال سؤال مالتنا ليلة ومستن ياو اعتقاد موالاتهم والحذر من, من عداواتهم انجديه اه لن نسو تلاتو كهو نسوش مراك ጅብሪልን የሚሳደብ አላሁ አክበር አላ ውዟልና ማለት ለጅብሪል ጠላት የሆነ የኔ ጠላት ነው ብሏል አላ ስለዚህ መላእካዎች ሲሰደቡ አብረሽ የምንታጨበጭቢ ከሆነ ሌላ ነገር የሚለጠፍባቸው ነገር ሲለጠፍ ዝም የምንት ከሆነ አደጋ ነው ይሄ የሙእሚኖች ባህር አይደለም ይሄ ከኢማን አንዱ ክፍል ነው ማለት ነው የአላህን ወዳጆች ሁሌ መውደድ አለብን مكنياتهم الله سبحانه وتعالى والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض مؤمن لمؤمنا مؤمنات لمؤمنا ردات ناس بس إلى الله سبحانه وتعالى بسورة التوبة من قد عند إيه تلك اه... عاكي داسلونا مالتنا بسورة البقرة عنك أزد أنا سمت لي الله بقلس أسكمت من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين من كان عدوا لله لا الله هنا وملائكته لما ورسله أكتوتشو وجبريل لجبريل لا بيتشات أراتشو لياتشو وميكالا لميكائلم فإن الله عدو للكافرين ديك وانا قد يدقم الله لك هديان وش ثلاثة شونه لك مسمرو تليت على مالتنا هي ليلو اعتقاد إنه مالتنا فأخبر أن عداوة أن عداوة الملائكة موجبة للعداوة الله وسخطه يا الله ملائكته تني متألان سومت لا كأهل الإيمان يمتبكنا مالتنا ليلا ان شاء الله تلقو نتب وان نو نتب بسدستانية تتكسونو الاعتقاد بأن الملائكة خلق من خلق الله ملائكة وجه يا الله فترة كان من نبوها يمن يزو يمن قطرو تلك عاكد الله زي لينو زي شرك قبطو يمي عبالا شب المالات من لا شأن لهم في الخلق والتدبير والتصريف الأمور ملا በመፍጠር ነገሮችን በማሳለጥ አንቺ ላይ የመጣብሽን መከራ በመመለስ ጉዳይ ላይ ምንም አይነት ቅንጣት ታክል ሥልጣን የላቸውም ለአላህ ታዛዦች ናቸው መላእክቶችን የሚያመልኩ ሰዎች እዚህ ቦታ ላይ ከስረዋል በልሁም ጁንዱን ምን ጁንድላህ የዕመሉን ቢአምርላህ የአልላህ ሰራዊቶች ናቸው የአላህ ታዛዦች ናቸው የሚታዘዙትን ተግባራት ብቻ ነው የሚፈጽሙት ላ ያዕሱነ ላህ ማአመረሁም ويفعلون ما يؤمرون من امينت وانجي لا يفصموم يتعززون تكبار بشانهم يفصموت والله تعالى هو الذي بيده الامر كله لا شريك له له في ذلك كما انه لا يجوز صرف صرف شيء من انواع العباده لهم يهولم نغروج يهولون جدوچ مقرشاه بالله سبحانه وتعالى اجن ማንኛውንም ነገር የሚፈጽምልሽ አላህ ብቻ ነው ሁቴ መላይካዎች የእሱን ትእዛዝ ከማድረስ ከመፈጸም ውጭ የታዘዙትን ከማድረግ ውጭ ምንም አይነት ስልጣን የላቸውም የመፍጠር የመስጠት ልየመቀማት የመጉዳት የመግደል ሐታ የመግደል አላ ስብን ሲያዘው ነው መለከል መብት መቶ ህይወታችን የሚወስደው ዝናብ እንዲያወርድ ሚካኤል ፍቃድ የሚሰጠው በአላ ስብን ወተላ ነው ይሄ ነው ሁላችንም ልናውቅ የሚገባን ማለት ነው ስለዚህ ይሄ ትልቅ የዒባዳ ክፍል ነው በመላእክቶች ማመን ሲባል ይሄ በዋናነት በዋናነት የሚይዘው ትልቁ ነጥ ቢሆን ይሄ ነው የእቲቃድ ላይ የምንይዘው ፈጽሞ መላይካዎችን መገዛት ማምለክ ከስልምና ያስወጠናል ልክ እንደኛ የአላህ ባሮች ናቸው የራሳቸው ወዚፋ አላቸው ተግባራቶች አላቸው ይፈጽማሉ የሰው ልጆች የጂን ወዚፋ የሰው ልጅ ወዚፋ ደግሞ የእኛ ደግሞ ሰራችን ሃላፊነታችን አላህን መገዛት ነው በተውሒድ ስለዚህ ትልቅ ጥንቃቄ ያስፈልጋል በልየጅቡልእክላሱ ሊዕባደት ሊካሊም ካሊቅ ልልቅ ልአጅማዒን ስለዚህ ዒባዳዎችን ለአላህ ብቻ ና ብቻ ጥርት አድርገን ما يعز لنا الذي لا شريك له في رؤيته وألوهيته ولا مثيل له في أسمائه وصفاته. قد بين الله تعالى في ذلك قد بروبيا الله بألوهية وبأسماء وصفات بهن على مالتنا. قيت النتن الله سبحانه وتعالى ይሄ ትልቅ ጥንቃቄ የሚያስፈልገው ነው አላህ ስብሓነሁ ወተዓላ በቁርአኑ አዞናል እሱን ብቻ እንድንገዛ እሱን በመገዛት ሂደት ውስጥ ሌላ ትንሽ ትንሽ ለምን ስንጥራት ሆንም የዚያችን የምንታክል ነገር ሽርክ ከገባችብን አላሁ አክበር ሙሉ ስራችን ይበላሻል ዘላለማዊ መዘውተሪያችን መሳት ይሆናል ማለት ነው ስለዚህ አላህን መፍራት ይኖርብናል በአጠቃላይ እንግዲህ በመላእክቶች ማመን ሲባል በዋናነት በዒባዳ ውስጥ መላእክቶችን ማስገባት ሙሉ በሙሉ ስራችን እንደሚያበላሽብንና ከእስልምና እንደሚያስወጣን ግንዛቤ መያዝ አለብን ሌሎቹም እንግዲህ ዋና ዋና ተግባራቶቻቸውን በስፋትና በዝርዝር አልሐምዱሊላ ለማየት በቅተናል እንሻ አላህ በቀጣይ ትምህርቶቻችን ደግሞ ሌሎች ወሳኝ ነጥቦችንና ያለን ብዬ ተስፋ አድርጋለሁኝ واخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته